ناظرين اسلام عليڪم اوهان ڏسي رهيا آهيو شائن ٽي وي نيوز اوهان کي شائن ٽي وي نيوز ۾ ڀليڪار. ساليپٽ، ساليپٽ لڳ جيو فقير جي درگاهه جو رستو بند، ايندڙ ويندڙ زائرين پريشان، شرپسند عناصر عمر چنا ۽ واحدو چنا چند مفاد خاطر رستو بند ڪري ڇڏيو آهي، ڪمشنر سکر، اي سي ساليپٽ، مختيارڪار Salipat, I G Sindh, D I G Sukkur, S S P Sukkur, S H O Salipat کي گذارش آهي ته فوري طور درگاهه جيو فقير ڏانهن ويندڙ رستو کولائي زائرين جي پريشاني ختم ڪئي وڃي ۽ شرپسند عمر چنا، واحد چنا خلاف سخت ڪارروائي ڪئي وڃي. ناظرين ٻي خبر ڏيندا هلون ته جهمپير، جهمپير ڪوهستان جي سماجي تنظيم Karam development foundation, K D F, پاران جهمپير جي ڪوهستاني ڳوٺ حاجي پالاري ۾ تعليمي سرگرميون شروع ڪرڻ لاء اسڪول جي پيڙ جو پٿر رکي اسڪول جي بلڊنگ جو افتتاح ڪيو.